اؤیرنجی‌نین آموزشی شور دستگاهیندادیر. می پرده‌میز بمل ایشله‌یه‌جک، بیر ده سی پرده بمل. پس می بمل، سی بمل ایشله‌یه‌جک. اول میزانیمیز، اول خطیمیزین اول میزانلا ایکینجی میزان، رئده ترمول، اوچونجو بارماقلا فادا ترمول، می بملدا ترمول، یئنیریک سوللا فادا راست چپ مضراب. پس اولدو ر، فا، می بمل، یئنیریک سول، فا، راست چپ. بو فا ائله‌یه بیلیریک آخیر چپ فامیزا بیر دنه اشاره ده گلک بو حالتده. چونکی بورادا بیر دایانمامیز وار. او بیری قسمتده سکوتوموز وار. بو سکوتون یئرینه بو اشاره‌نی گله بیلیریک. ر، فا، می، سول، فا. ادامه وئرک. ایکی دنه فا، یئنیریک بیر دنه سی بمل، راست مضراب.